اللهم صل على روح الوجود اللهم صل على محمد اللهم صل وسلم وبارك عليه نجب جماله يا محمد النور ما هجار من قادي ودهبت بوتاو ودي مكاسي وردي አዳረሰውና ኑሩህም ሁላውን አንቢያ ሙርሰሉን አንድነት ሁሉን ሀቲፍ ዘለቀና ወደታይ ተጣራ ወደ መካ ዙሮ ወደ ኡመል ቁራ መጣላችሁ ብሎ ያ የኑር አዝመራ ማረፊያ የሆነ ይቅረብ ባለተራ جبن تعدنا جمروا عبد الله درس طيتوا قربوا يقضوا ملاس لقبل تراون قدروا سي درس يدرسوا قزي تراو لإلياس تمثلوا متى بجنة ووس جب يسفر قزي عبد الله لا إيمان على قتل أمك ينور كتما في آفاق الأرض في آفاق السماء عبد الله قنبار لاي ودامنا سيالف جنة تكفت اكسمنت عمد الجاف مريت تزين من كافي لا كاف يوتوذ جمر بهوا هاتف عبد الله نالنا هاتف تراوت لبيك وسعديك بلو هيالوت عندي هلا هلا وحي لا يموت يانن لا يهلا يا الله جائبت لكو ترى يمجل عندي لهولت لا وهب لك ستات لا وهب لجبو ستات لامينات لسوانه بأزل يفررن اللات يا جمال جمال يا جمال وبارك نجبا عالم يتبالن عززه جليله كلهم بمقامون الزي سيلل ينور النقاري تارباراتون تندي عرش لا يسمتاو يزال الصمدي جب إن سالت بلو نور محمدي تعبد الله قنبار ودامنا الزندي سيتنا أمينان ما أنه سيتم ميلات يا أكرم الخلق يا مصطفى النهت يهو سيت النتوى تهلو أبلتات قمر مذكرنا وشمس مؤنسات أسوس من أقني نسواس من قربات أهل من اندورا يوسف لا يعقوب نامينات مايتو نقروا لوهب عندي جرقايه تسمعي سمهتان ناجبه يبزا تسمع ينبتا جب يدمك على كت جنبر يمثل بقرانا بقني كوكب يستقل اندوك وسايا وحرم لا يدبال نمدر تدرس بصوت مثل تزاهل تلون ننين استواله من فلقات يشكونا تعالى ندي بالكلام مثل ليلة نيم ساستوله ونسوم سيستوله نكاهن يقالوا بيهما لنكر شالوت يزن تاويل وبارك يا جمال يا جمال يا جمال يا جمال ما تويا ما يكسو نكسي ما تايول አሚናት ንቆ ሰጡኝ ብሎ የሚል ሌላ እኮ ብንሰጠውን የማይቀበል ይሄ ነው መናምሽ ያየሽው ተዊለ አብደላህና ሚና የተጋቡ ለታ አርሽ ላይ የኑሩ ነጋሪት ተመታ ሙሽራይታ ሄደች ሑረል ዐይን መታ ወህብ የጀብ وهب هنن አይተው ሊሞቱ ደስታ ሲላለ ምንድነው የተደሱት ወህብ የለመኑት ለት አብዱል ሙጠሊብ ነግሮት ነበር ያለፈው ኪታብ ሹም ይወጣል ብሎ من بطن العرب
አባቱ ተቁረይሽን እናቱ ተወህብ መሬት የሚገዛ ሸርቀ ወመግሪብ በቁርአን የሚባላል ወስጁድ ወቅተሪብ በድር የሚዋጋ በመላይካ ጀብ መድኃኒት የሆነ ስሙ ለአዛብ መሆኔ ነው ብሎ የአሕመድ ቤተሰብ የተባለ ጊዜ ዘወይቱ ቀቢልቱ ተሐደሩ መጡ ደጅ የሚጠኑቱ ዘጠኙም ወርሰሎች ቆሙ በልደታቸው የቀረውንማ ተካፈሉባቸው አለች አሚነቱን አላይ ቀረበና ልንገረው ወይኔ የልጅሁን ዝና አንቱ እኮ ዲካውን አታውቁትምና ስሙህ የተጠራው ገና ትላንትና የነበረውን ኑር በመቃ መልሃናን አላህ ባንቱ አረገው ዛቱን ጨመረና የቆነጠራትን ጅብሪል ተመዲና ደግሞ መጣና በሶስተኛው ቀኔ ደግሞ መጣና በሶስተኛው ቀኔ የልጅሁን ፈትሉን ልንገርህ ወይኔ ደግሞ አንድ ቀን መጥቶ ሁኜ በመናም የምስራች አሉኝን አቡነ አደምን አላህ ብሎ ያለው የፈጠርኩህን ዓለሙን ላንተ ነው ናንተ ለኔ ነጀብ ያገባሽው ጌታ ያረገሽው ሹም የምስራች አሉኝን አቡነ አደም ባገባሽው ጌታ ባረገሽው ሹም አሉ ወድረግም የወህብ ቀለጤ ስምሽ ተጠራው በሰማይ ቀላጤ ያገባሽው ጌታ ያረገሽው አጤ እኔም በሱ ስም ነው ተሁሉ መብለጤ ተኢብሊስ መወስወስ በደህና ማምለጤ ተሰማይ ወርጄን ምድር መቀመጤ ጀማሉ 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 ናሉ ወትደግሞ ናጠሙ ዘሚል ያረገሽው እኮ ነቢይ ነው ሙርሰል ፊት ወደር ነው እኮ ለረበል ጀሊል የቁርአን ሷሒብ ነው ናሉ የኑዙል የተሰጠቆ ነው ሲፈተል ከማል የሽማግሌ ልጅ የኢብራሂም ኸሊል የሶብረኛ ዘር ነው ደሞ የእስማዒል የአቡበክር ጌታ ደሞ የቢላል የዓልዩ ወንድም ነው የሰይፈል መስሉል የተቆጣ ለታን ረበል ጀሊል ነብይ የተባለ ነፍሴን ሲል ካፊር የተባለ አይነል መፈር ሲል اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا سبالا جهنم جربا صراط ستكل سراچن سمزن بمولان بقول محمد قمال لما قلاقل جبنا عينيا بورور بزه محل قتل ماري انخوان يمين قلقل يتكمكم بتلك الرسل يتكمتبت محمد كامل يما يتي حفصة يا عائشة بعد لمستت وصفة الكمال تزاكوي وتعال لما قلقل الله يخلقه قداك وسوستنا واندنيا والدنيا ناندنيا وبرزخنا سوستنيا ومن قزيم يا ودار البكانا لمولاو مكو شومو محمرنا بقضاو شماني بقدرو مكاس تسرتا دنيا ستجرس يتقرأو تفتوى عرش سنكتكت وها يتبالج باند بوي ستروات مهاك المنقدي درسا ستجلت وامتازوا اليوم أيها المجرمون تبلوا توتا سوسي مرت وامتازوا اليوم أيها المجرمون تبلوا صوت سوسي مرت جحيما سيامتات دراش والتزت نسوام ستو أسوام تقوتتا ست فلان دوت
أولنا آخرنا سيزا وما دنكت محمد بجانو بالقاو يمكمت أنتوني أزنو تهلم يمعملت جمالو يا جمال يا جمال ታላላቁን ሁላ ያቀን ሲያዋርደው መሬቱን ሰማውን ጀሊል ሲናንደው ሰባቱም ምድጃን አዞ ሲያስነድደው ሰውና ድንጋይ ነው እዛም የማገደው ሙሐመድ ብቻ ነው ታልጋው የማይወርደው የጀሊልን ቁጣ ለምን የሚያበርደው የዱንያን ስራቷን ሲያረጋት ቢላሽ የሚጣላባትን አረብ ተሐበሺ የሚፋጅባትን ትልቅ ተትንሽ ሁሉንም ሲያረገው ቀልዒህን ልመንፉሽ ጀሃነምን ሲላት እነሆ ትልሽ ተጅንም ተኢንስም የዘራንልሽ የማይለው የለም ጌታዬዋ ወዲያንቱ ልሽሽ محب كجلال يجهون باشي جمالنا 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 يا لجش النقر نقر وشان داندون ما دارسون ما الجلوم حدون عجيب بسوق الكنان يسوق الكنان ينقى يماوكا ونقاما كندرز بناقر أرسلكه قوموا ميتيامنا كتكمتبت نادام توكا أديم نجيقا جائبت نرقز ينقى التنا نروح على الزرابت من الدرق وان يتولد يلت ستوالج وما ينورن قدياي محمد آمينين يا مرسلوچون تاي سواسترين كوانكو يورديال كسماحي يتكلال كوان عندنياو مكالاي عندنياو تاي موجان عندو تاي مقبيالاي ننيم ممتالو عجائبة الله لكنم ملكنم بطعم استيني نادم أبو البشر مالتني نني سوي بزاب شالن انديات ترشني ديكتناتي الأحمدي انديت النقر الليني أنتم مسايجتا ماني رسوا الله يا مسراج الكوني بمرة الأولى እንደ ጀንበር ቅንበብ ግንባረው የሞላን አፍንጫው ይመስላል ናሊ ፈልጀላላ ነገረኛ አብጀዱ ዙርያሁን ሁላን እኩሉ አንቢያ ነው እኩሉ ሙርሰላ እኩሉ ኑቀባ እኩሉ ቡደላ አንቱ እኮ ነው ዛፉ የቀረው ዘለላ እነግርልሃለሁ እኔም ኢንሻአላህ عندي قلب تنقريون السما يستني تزهق وقدم نامر ورقبني ملاوك وتفتوني دنقرقر بلوني ببركة اسمين الله تركني ይህንን ቃል እኮ ኡመቱ ሰማና ምን ይብቃና ለወት አሕመድን ሄዱና ተነሱ ሙሐመድን ያለው አሉና ሊዋኡል ሐምዲቱን አስተከሏትና ገባ በማመስገን ኢልሃም ሰጠውና عرش قوائم لاين سجود يارقنا نالوة رحمن من راسه نكنا دمه لتنيان هننا لنا تزاقوا له لرضواننا عبرهم لعلوتهم تقبلوا متى طهبال بيتو تقبلوا أحمدين يا الله ملاك تنيا قمناون جقناون يا بدرون طرنيا يا مريماننا يا أسيان جونيا تخلقوا قلبنا عندي كان التنيا نادي من زوال يا ننسدتنيا جب تزاريد وانا لا محمد يقسو ولا اللي على بحر يما يدفرسو يتامنوا قمدي يما يبتسو تسدت آدم نباتهم ملسو ማረጉን አያጣም ደግ ወለደ ሰው ነጀብ
أحمد مكالاي ولدوا آمنة باسرنيا وسعان بسن ولدت يا ليلة المولد يا ليلة الزهور يا ليلة البروز يا ليلة الهنا بلان النترات ሁለት ሑረል ዐይኖች ሁለት አደምዮች ተሰማይ ወረዱ ሑረል ዐይኖች እኮ በመደዱ ገቡ በመደዱ መርየምና አሲያ ወደ አሚና ሄዱ ተዛኮ ጀብ ቆሙና ተዛኮ መጡና ቢቆሙ ደጃፉ ተባሉ ገብታችሁ አሚናን ገደፉ የወተውት ጀመረ በሐዋ ሀቲፉ شفام تباركو بسره لفو بلوالو شفا مرحبا لفكني انيم سيدقفون والله يهوني آمينات مالون انقدي يازوني هلوم تسبسبوا بقيتا قدر هلوم تسبسبوا بقيتا قدر محمد الامين بجلاي زهر الله أكبر بالوتناقر الحمد لله مالة جمر وبارك نجب نجب نتسونا الحمد لله علو ملائكة رحمك الله يا زينة الدنيا يا ابن عبد الله تزابد قالوا لياتبوا مريم أنا أتبوا سدوتا الأرحم الرحمة لقلوب النسون ميتي عسيا أنا عين وجهتا كلوا ناقين وشوفيا لسان الحل جب لسان الحلال بحوالا يروتوا أنا عين وجهتا كلوا نتبتو تقورتوا قوتنا وتقبتوا تولدوا علاقيتوا باشمتوا قميص بلقنا ومرتوها نيانا يواتو قضيتنا توهدي بكنت قناني اسمنا جسدي أجمل المخلوقات هنا تولدوا تتكتببت مطوة جندو بكنت قناني سمنا جسدي سمنا تتولدون كبراي قبان أرقوة الجليلو يزات بالدربا تزام بوالا تسمى مددو الله واحد هذا محمد الله المعبود وهذا العبد تزا جبريل زوان يا نور دامنا نفيت وادرقوا كفاس مسلنا إذا كودوا لو تكفرقنا يزود برر جبريل سيدنا آمين أسي وسريو يا أيوب باين وبللو نالوت شفانم لجين ودهبلو አሉወት ሸፋንም ልጄን ወዲህ በሉ እስቲ ሞላችሁም አትበተኑብኝ ሳላየው ግንባሩን ልጄን ወሰደብኝ እስቲ ሞላችሁም ነውባተውብኝ ቢሻው ፍረዱብኝ ወባሪክ ናሉ ተሄደበት እስቲ መለስ ጀበና ወሉ አደም ነውት ሁለተኛው ሺስ አንደኛው ኑህ ነውት አንደኛው ኢድሪስ አንዱም አዩብ ነውት አንደኛው ኢልያስ አንዱም ኸድር ነውት አንደኛው ኢልያስ ጁምላው ተሐድሯል የአንቢያዎቹ ነፍስ ጀበና አደም ጀምሮን ነዒሳ ድረስ أصحابي جمالو حمزة عباس بلال الحبشة سلمان الفارس أبو هريرة خادم أنس تابعوا جمالو سيدي أويس حسن البصري علي الخواس بودلام سياحم أخيار من قبام نجبام نوتادم رجال الغيب كتب بهن غوص تسيتم توندم تجنم تإنسان علو تتيكو باندي سو ملاس تهدبت استيدي هناي ملاس يا
جمال جمالو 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 جبا لعله نهي بلسان الحال لسان المقال وقتك تبابنو ሂደው የመጡበት ጦርፈተ العين ነው ያሚናት ንግግር እንዳይረክስ እኮ ነው ወዲያው መጥቶ ልጁን ሰጠ ለአሚና ጡተዋን ቢሰጡትን አልጠባም አለና አሚናትም አሉ ልጁ እኮ ቢያመው ነው ጅብሪልም አለወትን አይዞህ ደህና እኮ ነው እስቲ ታዘዝ ድረስ ናደብ ጠባቂ ነው አሁን የሆነ እንዲሁ አብደ ሙቀረባ تشبروا الناته نروح وبابا يسطهن قوة تقبله تبا لبن أمك حلالا طيبا يا زوج جبريل أمر بمطلقنا وولد زي سبو متوى ومنو أجيبنا من أتمالو تينا باين ورونا وجبريل مالوت نباكه دهنانو يا هنا يوقالوا ما الله جمرونا والله وبالله نال عازم دهنانه تامست أولو العزم وجين عندنا وسنا ونستي تقبو مبلات لساچو نورنو بلو على جبريل وندم تنيا قبا دهنا تولد يا عبد مقربا ناقرون مايا وشرقا ومغربا سماي موتان جنة مقبان وتباجو يزوال يا جنة أببا تزامتو يهو الناتونم تبا بلوكو بلاجو فقالوا مرحبا مرحبا علو تنجي مالتون نانو تامالو أن لكم بيتون عند زيسانا يويان بشاشا فيتون جب جبريل آميناتن تيكا قسبلو إيه والرقوت لجي مني مسلال بلو عباتون الناتون يلون ينده بلو ما أنو يسون قنبار يميا يوسو چلو اندوه بجملة وسان المالو مالو واسع الجبين ونانقة منقلو جب مصر يمتهل ياينا چنبللو يسون قنبار مايت نانچه لو مالو እንኳን እናንተና ገና ትናንትና መጣችሁ በድንገት ላረገዘች እናት ላዋለደች ባልቴት ችግሯቸው ቀርቷል ግንባሩን ለማየት እንደምን ይቻላል ለእናንተ እንዴት ጀበን ይሄማ ተሆነን እንልቀቅ ቤቱን አስቸግረነዋል ባለተራውን እንማከርና የማደጊያውን يا جمال يا جمال يا جمال جبا يا ማደጊያ ነገር ናፋቸው ቢነካን እዛ ያለው ሁላ ሞላውም ተዋካ እያሉ ባፋቸው ያምለኔ አቆማቸው እንጂ የጀሊል በያኔ ማዕሸር المخلوقات ብልዋላቸው ዘንበል ፈርጀዋለሁኝ ቅድሙን በአዘል አሚናት ለመውለድ ሐሊማ ለማዘል من هن بلكوان أرحم الرحمة لما الزنابتو تنسو مريما بلوالو لهدي يا خير البرية معشر الأنبياء تنورون وبيا لن يم يدرسني تنوره كفيا بزاو سبب الله رطبا جنيا ناس يم يدانوت تفرعون شر ببركتك يا نور الأنور نرات متوهمت أنا بريو سنور وباري نجبا هلوم تسبسبوا أنا لوات لناتون انقدي الندي بدهنا سنبتو الحمد لله ناقوم النفتو مراداتهم ولا يمتانبتو يورد بنانت لا يا الله رحمتون الكفل باجون الله تمستتون
አንቱ ተነ ልጅ ሆነ እሱም ተነ እናቱ ጀማል ነው ጀማል ነው ጀማል ነው መካነ ሐዋዚን ሩቅ ነው አገሩ የተገናኙበት ምንድነው ነገሩ ቀዷው ተቀድሟል ደረሰ ቀጠሩ ድርቅ ገባውና ተፈታ አገራቸው 40 ሴቶች ወጡ ተነ ባሎቻቸው ሐሊማ ባሏ ጋር መሄድ ተስኗቸው ትተዋቸው ሄዱ ባልደረቦቻቸው አንደዚህ ሲወርቁን አንደዚህ ሲነሱ ገበያው ተፈቶ በኋላ ደረሱ እነዛ የሄዱት ይዘው ተመለሱን እኒያን ሲያዩ ጊዜ ቆሙና ለቀሱ ሐሊማ ደንግጣ ቀልቧ ቢመወጂን አይዟሽ ተርፎልሻል አሏት አንድ ልጅ አባትና ገንዘብ የለውም አሉ እንጂ የእናንተ ንግግር የበስ ይቆጨኛል የዲያማ የኔውም ሞልቶኛል የሰው ዲያ በወስድ ምን ይፈይደኛል እንኳን የሰው ለወስድ የኔጋ በመሰለልሽ ተሐረም ተነስቶ ተናሚና ደጅ ብላለች ሐሊማ ላንተ መናም ብዬ ልሄድ ነው ወይ አሁን የሰው ዲያ ዝዬ እዛ እኮ ወስጄ ምን ሰጠው ብዬ ናልፌ ሌላውን መፈለጌን ጥዬ የበነሱም እንዲህ አለኝ ያየውን ሌሊትን አልገባኝ ሆነና እኔም እምቢ አልኩት ተታጀበ ተተቀመጥንበት ጀበ ተቀመጠን ሳለን ነበርንበት በሐዋ ላይ ሆኖ ሐቲፍ ጠራወት አብደል ሙጠሊብን የአባቱን አባት ለበየከ ወሰዕደይከ ብለው ያሉት እንዲህ አለሃለው ሐዩላ የሙት ያንን የልጅክን ልጅ ዱርና ያቁት ለሳዕድያይቱ ስጣት ላሊመት ከስታለይ ነታለች ብልሃት ናቃት መንገድ ደርሳለች መሄድ ተስኗት ለሷ ነው በአዘል የፈረርንላት ጀበ ተዛራ መድብል ተነበርኩበት አብደል ሙጠሊብን አገኘሁት ሰውም አልነገረኝን ያወቅኩት ግርማ ሞገሰው የሚያስፈሩ ነውት ተዛ ቀረብዬን እጅ ነሳሁት ሰይድ አንቱ ዘንድ ሐጃ አለኝ አልኩት ወባሪ የራበኝ ጠማኝ የቸገረኝ ነኝ እጅሁም እንዲያለ ተለለም ቢገኝ እባክዎ አስማሙኝ ልጅ ፈላጊ ነኝ በለዋሉ አገርሽ ወየት ነው ዘርሽስ ምንድነው ስምሽስ ማን ነው እኛ የምንሰራው በኢሻራ ነው ሽቶት እንደሆነ መቼም ላይቀር ነው ጀብ ቢሉይ ብያልኩወትን አገሬም ሐዋዚን ዘሬም ሳዕድያ ነው ስሜም ሐሊማ ነው በየነገርኩት አይኔም በወረወር ሲስቁ አየሁት ጀብ ፈገግታ ነው እንጂ አይደለም መንቀጥቀጥ ትዝ አለወትና ሐቲፉ ያለወት ጀማል ነው ጀማል ነው ጀማል ነው ወባሪ ተዛ ብለዋሉ እውነት እንደሆነ ይሄ ሶስቱ ነገር አያሻሽም አሉ ተየው ያንቺን ነገር መድኃኒትሽን አላህ ገጠመሽ ጋር በጋር መዒሻሽ አማረን በሁለቱም ነገር እስቲ እዚሁ ቆይኝ ገብቼ ልማከር ተዛ ሐሪሳ ጋር ነበሩ ቆምንና በኋላ ግቧሉን አንዲ ሰው ላኩና እደጃፉ በደርስን አደገደኩና ቲማር ጎታል ቤቱን ኑሩ እንደዳመና ተዛ በደነገጠ ያንን አየሁና አብሽር አብሽር አሉኝ እሜቴ አሚና አብሽር አብሽር አሉኝ እሜቴ አሚና ተዛ ቀረብዬ ወደ አልጋው ሸንኮር በጨለፍታ ባየው የአሚናን ግንባር
እንደው ተመስኮቷ የወጣይ ጀንበር ያ ጀማል ያ ጀማል ያ ጀማል اللهم صل وسلم وبارك عليه ونور أنت أزوره خير لسرازه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ستنت أنت موددي خيرا عندنا الأمدي برسول بأحمدي سوف بلت وجاهه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله أهل البيت وجنا أنت نترانا شوفياكتن معرفة سرقاتنا يبل النساه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله بزا بتمرته وحجاب بقلته ملاهم باسلته وامسايهم باتاه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله بالتواتو بعرشين ألفه ينم فراشين أبجه لن عيشين أزنوا لأمته محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إذا صرفا سوي اللام بهالم في الزلالم ملائكة وللتعلم ستورد تتقاه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إبراهيم ستوردو بياغنيه من قادو لن يمكر سددو تكمون نباته محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله موسى يا الله وداجي ستوط معراجي مكروه يمي بجي نازنوا لأمته محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله الله ያሳደጋቸው መቃማትን ሰጣቸው ሁሉም አዛኞች ናቸው አንቱን ለሚወደው ሙሐመድ ረሱሉሁ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يا ጌታችን መላእክት በዓርሽ አገር ሲንጋጋ ያንቱም መቃም መችነካን አልከጀለም ፈርቶ ሙሐመድ ረሱሉሁ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله أنت يا لقه نبي تنبيه تولي تملكت تقي إلى الباري أهليه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ስሙን ሰምቶ ሰልማን የሆነውን ጉር ሰማን ምነው እኛም በጠማን እሱ እንደናፈቀው ሙሐመድ ረሱሉሁ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يا محبه طور براق تنيا زند جغايراك ببرعي بوراق لقرنا ويحبه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يا عالم سراجي يا الله في التوداج ثلاثنا وراجين عند أنتم السماه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد
أحبابو سيهدو سايرقاچو منغدو دجاف سايتاغدو ودي خالي قرهو محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله تولجت النزات تدرقي فزازا نرقي سالون قزقزا تتجي يسمعه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لمن حمر الريال شقاري لضري تفطب بدبس سري ولول اللي بجيه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ወዳጆቹ ታዩት ተማሐባሁ ሚለት ያንን ተጣጡለት እኔ ከጅላለሁ ሙሐመድ ረሱሉሁ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يا مدده بحر لا طالت تجر قم يقزي تدهر لستوي قداه محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله عجبا يا رسول الله يا سادات الأولياء لزل القبابة يا أمروت بمنقده محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسوله لا إله إلا الله